السلام علیکم، من فراز قومی یک برے پدا مرچی شمئے خدمت ءَ حاضر آں۔ مرچی مئے نوکیں ٹاپکے۔ مئے ٹاپک ہمیش انت کہ ما فائیور ءِ توکا چونیں اکاؤنٹ بنائیں کت کناں۔ تو لیٹس اسٹارٹ کننے۔ گوگل کروم، فائیور لکھت، سرچ ءِ جاگہ انٹر کت، فائیور ویب سائٹ ءَ کلک کو ما۔ یک اے وڑیں اسکرین مئے شمئے دیما پچ بی۔ پدا ٹاپ کارنر ءَ ما بچارانے رائٹ سائیڈ ءَ جوائن لکھتا، جوائن ءِ سرا کلک کن۔ وقتی کہ جوائن ءِ سرا کلک کنی، یک ٹول باکس پچ بی، ٹول باکس جوائن فائیور ءِ نام ءِ سرا۔ ادا سے میتھڈ برزا داتا اور چارمی انٹر یور ای میل داتا۔ تو ما ریکمینڈ کناں کہ سئیں میتھڈ یوز مکنی اور شما یوز بکنی کہ انٹر your ای میل ایڈریس۔ فار ایگزامپل، ما انٹر کو وتی ای میل ایڈریس۔ کنٹینیو کو۔ Looks this email is incomplete. Sorry. Now continue. تب choose your user name. User name کوئی بھی زرت کت کنے، وتی ریئل نیم زرت کت کنے، وتی فرضی نام زرت کت کنے، کوئی بھی نیم زرت کت کنے۔ فار ایگزامپل، ما ادا زوراں علی ڈیزائنر 123۔ زرتی۔ اوہو، ویری ڈینجرس۔ علی ڈیزائنر 456۔ اوکے۔ آئی کہ نہ زرتاں نام آ ساری ءَ رجسٹر آں۔ تو آ کہ نام رجسٹر بی گڑا آئی نام ءَ جوائن کنگ ءِ واسطہ فائیور نزوری۔ اور پاسورڈ اس پاس خیال ءَ بدے۔ فرسٹ لیٹر کیپٹل بکن، باقی سمال بکن، آئی ءِ توکا لیٹر بھی یوز بکن۔ نمبرز یوز بکن۔ نمبر کہ یوز کو، جوائن کو۔ ہاں، یک اے وڑیں اسکرین بھی مئے کرا پچ بی۔ ما رجسٹر بوتاں اور مارا ادا یک میسج دیگ ءَ کہ وتی ای میل ایڈریس ءَ برو کنفرم بکن کہ واقعی تو ہمے مردمے ای میل ایڈریس داتا، اگاں نہ فیک مردمے۔ گڑا ما وتی رواں ای میل ایڈریس ءَ چیک کناں، باریں میسج اتکا نیتکا فائیور ءِ۔ تو ادا فائیور ءِ میسج نیتکا، ما ریفریش کناں۔ ریفریش کنگ ءَ بعد چیک کناں، چاراں باریں فائیور ءِ واقعی میسج اتکا یا نیتکا۔ فائیور، کمان، کمان، کمان۔ او نو، let's see. دگہ وڑیں گپ جنگ ءَ تو مارا کنفیوز کو۔ ونس اگین ریفریش کناں۔ Let's see. What happened? My receipt. This is not good. دیکھنے والے مجھے کہیں گے کچھ۔ اچھا نہیں لگے گا، آپ مجھے ستا رہے ہو۔ میرے بعد کس کو ستاؤ گے؟ کہاں جا کے تیر؟ Let's see, change. No, FARAZQUAMO3. Okay, I want to change. There is, I make a mistake, mistake, mistake. QUAMI. Now update. Okay. Come here. Refresh, refresh ساری داتی شے۔ غلطی ءِ ہچ گنجائش نہیں۔ غلطی بکنے گڑا باز پرابلم بی۔ ادا کہ میسج جا، میسج دا، میسج شما اوپن کنے، ادا داتا ایکٹیویٹ یور اکاؤنٹ۔ ایشی سرا کہ شما کلک کنے، شمے سمپل اکاؤنٹ کریئیٹ بی، اے شکل ءَ شمے دیما میسج کہ اکاؤنٹ سکسیسفلی ایکٹیویٹڈ۔ نوں مزید ما وتی نیکسٹ ویڈیو ءَ انشاءاللہ شمارا مزید ایشی جو منیج کنگیں اکاؤنٹ ءِ، ایشی فردر جو اکاؤنٹ ءِ خوبصورت کنگ ءِ واسطہ ما شمارا انشاءاللہ نیکسٹ وتی ویڈیو ءَ انشاءاللہ شمارا ما آ چیزانی بارہ ءَ آگاہی سرپدی دیاں انشاءاللہ۔ منت واراں اور شمے گوما یک درخواستے کہ شما ویڈیو ءَ لائک بکنے، کمنٹس ہم بکنے اور چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ کلک بکنے تاکہ ہرچی نوکیں ویڈیوز ما اپڈیٹ کناں، اپلوڈ کناں، شمے کرا میسج وغیرہ سر بباں، شمارا سرپدی برسی۔ منت واراں شمے گوشدارگ ءَ۔ السلام علیکم۔